راجی شہیدانی روچ۔ نبشتہ زہیر بلوچ۔ ملپداں شہیدانی پشکپیت دنیائے۔ آجوئی چراگانی بالواں سپر گون انت۔ چونائی ءَ اے گپ ءَ ما شما دراہ سرپد ءُ آشنا ایں کہ ہمک مردم وہدے کازماس ءَ وتی چماں پچ کنت ءُ زندمانی کنت، گڑا الم یک روچے آئی ءِ زند ءِ سپر آسر بیت ءُ آ مرگ ءِ ہمبازاں گندیت۔ ہمے وڑا مرگ ءِ ہم بازیں دروشم است انت۔ کسے دگ ویلے ءَ بیران بیت، کسے نادراہی ءَ بیران بیت ءُ کسے پیر بیت ءُ وتی سرجمیں زند ءَ گوازینیت۔ بلے ہر وڑا بیران بیت۔ لہتے انچیں مردم ودی بیت اے کازماس ءَ کہ آ مرگ ءَ پد ہم زندگ بنت۔ مرگ ءَ پد ہم سرجمیں راج ءُ راجدپتر آہاں گیر کاریت۔ اے ہما مرد بنت کہ پہ وتا زندگی نہ گوازیننت، پہ وتی ذات ءَ زندگی نہ کننت، بلکیں پہ وتی گلزمین ءُ راج ءَ زندگی کننت۔ پہ وتی گلزمین ءِ ہاترا وتی زند ءِ سرجمیں وشیاں ببا دئینت۔ اے ہما زمین زادگیں بچ انت کہ وتی گلزمین ءِ سرا زورگر ءُ زوراکیانی بگیرا چو باتیل ءَ مک بنت ءُ وتی تنگوئیں سراں کولیگ کناں۔ بلے زوراک ءِ دیما پد نہ کنزاں، وتی سرا جہل نہ کننت۔ اے ہما بچ انت کہ داں بلوچ ءُ بلوچستان ہست انت، بلوچ راجدپتر اے بچانی سرا پہر بندیت۔ 13 نومبر، بلوچ راجی شہیدانی روچ۔ مارا گیشتر سکین دنت کہ ما وتی راجی آجوئی ءِ ہاترا جہد بکنیں ءُ زورگیریں استان ءِ بگیرا گہگیری بکنیں۔ اے روچ مارا توکل دنت ءُ مارا مہکم کنت۔ 13 نومبر پہ بلوچ راج ءَ بس یک روچے نہ انت، بلکیں اے روچ پہ بلوچ راج ءَ مسام ءُ پیمان ءِ روچ انت۔ اے روچ مارا باور کنائینیت کہ بلوچ راج پہ وتی دودمان ءُ پہ وتی گلزمین ءِ رکینگ ءَ ہچبر چک ءُ پد نہ بیت۔ مرچی اگاں دنیا بلوچ راجی زرمبشت ءِ بابت ءَ جیڑیت ءُ سرپد انت، گڑا اے ہمے راجی شہیدانی داتگیں دیمہونی ءُ رتکگیں ہونانی برورد انت۔ 13 نومبر 1839 ءَ نواب مہراب خان زورگیریں بدواہانی بگیر ءَ گہگیری کنت ءُ بلوچ ڈیھ ءِ رکینگ ءِ ہاترا گوں ہمراہاں بلوچ راجدپتر ءَ نمیرانیں نقشے پشت گیجیت کہ روچ مروچی بلوچ راج نواب مہراب خان ءِ سرا پہر بندیت ءُ نواب مہراب خان ءِ داتگیں پنت ءُ سوجانی کشک ءَ رہادگ انت۔ مرچی ہمک بلوچ پرزند چو نواب مہراب خان ءِ ڈولا وتی راجی پجار ءُ وتی گلزمین ءِ پہازگ ءَ زورگرانی دیما اوشتاتگ انت۔ بلوچ راجدپتر مارا اے درسا دنت کہ بلوچاں ہچبر دگرے زبردستی نہ منتگ۔ گوستگیں 74 سال انت زورگیریں استان پاکستان بلوچ گلزمین ءِ سرا زورگر انت۔ بلوچ ڈیھ ءِ مال ءُ مڈیاں پلگا انت۔ بلوچ ءِ راجی پجار ءَ ہلاس کنائینگا انت۔ بلوچ ورنا بیگواہ کنائینگا انت ءُ تہاریں زنداناں بندیگ کنگا انت۔ ہزارانی کساسا بلوچ ورناآنی ٹپی ءُ ٹوری ئیں لاشاں جنگل ءُ گیاباناں دور دئیگا انت۔ اے درستیں زوراکیانی باپشت ءَ زورگیریں پاکستان ءِ مول ءُ مراد بس بلوچ ڈیھ ءِ سرا زورگر بوگی انت۔ پمشکا بلوچ ءِ چکچینی ءَ کنگ ءَ انت۔ مروچی سرجمیں بلوچستان ءَ زورگر ءِ زوراکیانی شل برجاہ انت۔ بلے اینچو زوراکی ءَ پد ہم بلوچ راج ءَ زورگیریں استان ءِ دیم ءَ وتی سر جہل نہ کتگ، بلکیں گوں تمردیں توکل ءَ زورگر ءِ زوراکیانی دیم ءَ گہگیری کنگ ءَ انت۔ ہمک روچ بلوچ ورنا وتی تنگوئیں سراں ندر کنگ ءَ۔ ہمک روچ سالونکیں بچ پہ وتی ماتیں گلزمین ءَ شہید بوگ ءَ۔ مروچی بلوچ راج ءِ شیرزالیں ماتاں ہم راجدپترے نوک کتگ۔ چو میر کمبر ءِ مات ءِ ڈول ءَ پہ لیلو ءُ نازینک وتی تاسپیں بچاں گلزمین ءِ امبازاں واپین انت۔ انگت تمردی تران کن انت کہ مارا اگاں دگہ بچے بہ بیت، گڑا آ بچ ءَ ہم پہ گلزمین ءِ آجوئی ءِ ہاترا کربان کن انت۔ چشیں ماتانی توکل بلوچ راجی جنز ءَ مھکم کن انت۔ شہید ڈاکٹر خالد ءِ مات ءِ دلیری بہ بیت یا کہ لمہ یاسمین ءِ جوزہ ءُ توکل۔ اے ماتانی داتگیں پنت بلوچ گلزمین ءِ آجوئی ءِ مانزمان بنت۔ من سدک آں، دنیا ءِ ہچ زورگر ءُ زوراک بلوچ شیرزالیں ماتانی توکل ءَ پروش دات نہ کنت ءُ بلوچ ڈیھ ءِ آجوئی ءَ داشت نہ کنت۔ بیا ات ہمک روچ وتی راجی شہیداں یات کنیں ءُ شہیدانی داتگیں دیمھونی ءُ رتکگیں ہونانی مسام ءَ وریں کہ ما ہم ہمے کشک ءَ جنزیں کہ مئے راجی شہیداں گچین کتگ ءُ ہما واب کہ مئے راجی شہیداں دیستگ، ما ہم ہما واب ءَ پیلو کنیں ءُ پہ ستک دل وتی شہیدانی ملپداں جنزیں، دانکہ وتی مرادانی منزل ءَ سر بہ بیں۔ سورچکیں دروت بلوچ راجی شہیداں۔ بلوچستان آجو بات۔